شنچا مرد وت کار ریڈی شم راہ سرا اوشتاتا نو، انو بمپر شتی کشینے ہم بے میرے۔ وہ کارا چہ پش گپتا، امرو یک روچ کارا کشتے دیگہ، ایشان بھی کار دندانی۔ گاڑی دیما پیدا کہ ترا خیر ہے، گاڑی بریک فیل ببا، جنتا خوشی۔ واجہ کمو منا دیما بر گو۔ واجہ ما دیما روگا نا، ما نزدیکا ٹن کنا، ترا چون ضروری کارے کرتا ترا دیما براؤں۔ واجہ منا کمو دیما بر، منا ضروری کارے ہستی واجہ۔ واجہ بلائیں جاہلی ہے، بس سر سوار بوتا، ترا چون کارے، بس سوار بھی بڑا۔ بس سوار بھی جلدی۔ واجہ کمو گاڑی ءَ تیز تر کن واجہ۔ ترا چون تو 800 لمپے؟ من 120 ءَ روگا ہوں، 130 ءَ برو منا کیمرہ کی۔ واجہ تو زہر مگر، من معاف کن۔ من تکلیف ءِ توکا، من پریشان ہوں۔ من ہمے واسطہ گوشی کمو تیز تر برو۔ من ترا سوار کتا، من بلاہیں غلطی کتا۔ تئی جند جاگہ کجے؟ انگت نرسی؟ تو منی ہوش کشتا، پھر ڈنا مانے برا۔ واجہ، بس ہمدا بوش، بس ہمدا بوش۔ ادا بوش، ادا۔ اشی من اوشتاتگوں۔ اللہ شکر دی جاگہ رسے۔ واجہ تئی مہربانی واجہ۔ من بلاہیں جاہلیں مردمے وا، من کشتگی سوبگی نے وا۔ کلام اگے اے دکان اشو۔ چو بھی تنیکا؟ اچھا، آپ نامی نگے۔ اے ناچ کنانے پیداگے، شگو من پریشان ہاں، اے گل شادانے پیداگے۔ من دور مدے تندورا، خدا بیاری جنت حورا۔ انا واجہ منی پریشانی شو۔ اے گوشے، تئی پریشانی شو؟ تو وہ دکانی پترتے، اسپتالی وہ نہ پترتے، تئی پریشانی چون شو؟ انا واجہ نی من پریشان نیا، نی من گلو شادانا۔ زانے چی واسطہ من پریشان بیتگا؟ منی ٹیلیفون ءَ ایم بی مان نہ بیتا، 1:30 ءَ دکان بند بی۔ بلے تئی مہربانی، تو 1:30 ءَ چہ بلے پیسر رسیت۔ اگاں گندے دکان بند بوتی، 4 بجہ بوتی، 4 بجہ منی ٹیلیفون ءَ ایم بی مان نہ بی، بس سک پریشان بی۔ منت وارا تئی، I love you. نی چرسی، نی شرابی، من دور بجہ تندورا۔ انی فیس بک ءَ برکی، واٹس ایپ ءَ برکی، انٹرنیٹ ءَ برکی۔ بات ہے۔ من گوشتا ترا مردمی بیمار نی، یا کہ مردمی مرتا۔ بزاں تو ایم بی کشتگا تو پریشان بیتگے۔ اوڑے دنیا، اے موبائلاں، اے انٹرنیٹا، اے ایم بیاں مردم برباد کتا۔ صحیح ہے۔